بسركب مسارته تذكار فتحات يدحني إن دحر أبينا كودق ناينكو أو قد ما كرستس كو ترتر مالتكو خالي فراد إني أكو خاطر الله خالي تصفكو إني بقي يومه خالي مدحاني تسني أكو إننا مدحيتكو كرستس كوي فطار مرحلة لكوي خالي مدحيتكو إلا خالي مدحيتكو إننا ندلنا دحنا كو إنا أين دحني كو إننا ندلنا خزي أدحنا لها ليس أين دحني كو إننا ندلنا خزي خالي لما ترتاراتنا سبات يدحني يوم فتحات يدحني يوم تذكار يدحني يوم جنزم مهاب يدحني يوم سعتت تهبت لك وانت كتقبر لك كم جمرة نوع على من كنت له أنت وين أنا ترى تخسر زديا جبري إيجينا هنا تنا جبري هنا جبري زديا طرح عمتها وخفريت عمتها وخفريت خافلها هندي اللي تم تخادي صاري ماريم تيموني وفتحات يدحنيو تذكار يدحنيو وزت البحر المسألة جنزب المقطعو ينبر ها ما رح نسبها النجار يدل خالي نحن ما يتخص نحن ما تسنس هاي مصحف قرصاوي زي ذاك قرصاس كذي تعيش النتنا قلنا احنا لا تذكار يدحنيو فتحات يدحنيو لكن امنت لنا بجنزب خدحنيو ديت الى اقول هذا اقول تاخذ الترتري كذي ها كابتا كريستيان مسرح دنتانا عنتو حسب زمصنا كابتا كريستيان مسرح حسابات مسرح دي حيشن غزي علاقه ولي هنا بيت كريستيان غزي مشكت علاقه مالت السما وشت جميرم علاقه لا ترغز عم زعلانو خذك تاتو ماتو يوم بري او يرساليم كو غيتاكو ناشقط دغليوم على شط دغليوم بتنتن كو يزبونه بيتي سنا عملتن مشطيتنا مشقتك يهونتن كو يزدا سوكو خذ بيت كريستيان غيركو علاقه لا دور يزعلنا ببولس عمت العرضية ورحاوت خونتلس شقطني بورو زدل خايا خدانو ده قامو ده كلهم بورو بزير منفس ግን የለም አምልኮተ እግዚአብሔር ተብሳጂ አተም ጠሪፎ ቢያ የለው ምስ እግዚአብሔር ተናገረ ቃል ይሆን ይሰበከለው ምስ እግዚአብሔር ይሆን ይኔው ምስ እግዚአብሔር ከለሉ ነረም ደጋግምና ነግረለና መስሰውን ከሉ ነርዎ ጽጉማቱን ክፈልጥ ነርዎ ብጥም የዝሞት ለውን ክፈልጥዎም ነርዎ